نڪتا، ڏاند گاڏيون نڪتيون، ماڻهو هلي پيا، خلق ڪاهي وڃي بادشاهه اتي نڪتو، ڏاڍو ڌماڪي سان شادي ڪراين، شادي ڪرائي ڌوم ڌماڪي سان وري هوڏانهن موٽ ڪين، موٽي پنهنجي ملڪ آيا. اسان ڏاڍو ڌوم ڌماڪي سان پنهنجي ملڪ موٽي آيا، وڏا ڀت ٿيا، وڏا شاديون ٿيون، ڏاڍو کاڌوسين، ڏاڍو پيتوسين، شهپرن کي به هٿ هنيوسين، کائي پي ڏاڍا ٿياسين لٺ، اسان به ڏاڍو پيتوسين اتي به. ادا هر ڪو کائي پي هر ڪو ڳوٺ هلي ويو، هاڻي وٺ هير کي ۽ گل منير کي ته ڇا ٿا ڪن، زندگي انهن جي ڪيئن ٿي گذري. ڏاڍو پنهنجي زندگي ۾ خوشحال آ، ايڏو ايڏو هنن جو پيار هو، ايڏو پيار هو جو توکي جنهن جو ڪو اندازو ئي نه هيو، جنهن جي ڪا ڳالهه ئي نٿي ڪرجي، جيتري ڪجي اوتري گهٽ آ. عشق عشق آ ادا، عشق هنن جو ايڏو ٿي ويو جو جنهن جو ڪو اندازو ئي نه هو. هير تمام هن سان عشق تمام گهڻو هير جو به هيو، هن جو به، گل منير جو ۽ حسن ايڏو هو جو جنهن جو ڪو اندازو ئي نه هو. اهو گل منير کلندو هو ته هن جي وات مان گل ڪري پوندا ها. هل هر ڪو کاڌيون پيتيون هليو ويو. پوء ڪيئي اهڙيون ڌوتڙيون هونديون هن، بس ظاهر ڳالهه آ ڳوٺ جي ڳالهه هئي. نيٺ ڪنهن جي هڪڙي ڌوتڙي اتي گهر ٻر صاف ڪندي انهيء کي سموري انهيء حقيقت جي خبر هئي ته گل منير ڪيئن ٿيو ۽ يا جنجيريء مان ٿيو، ان کي سموري حقيقت جي خبر هئي. ڌوتڙيء جي هير کي پاسو ڏنو، ڏي حال احوال ڀلا، تون جو هيڏي عاشق آن گل منير تي، ڪڏهن تو گل منير کان پڇيو آهي ته ڪير آ؟ هن پڇا ڪيس، گل منير ڪير ڪير آ؟ بادشاهه جو پٽ آ، بادشاهه پاڻ کوکر آ ته گل منير به کوکر آ. ۽ اهو حوال نه ڪري خود ڪلياڻ وارا، جڏهن بابو کوکر آ ته مان به کوکر آ، هو به کوکر آ. چيس، نه نه، ذات انهيء جي ڪا وڃي پڇا ڪرينس، توکان اڃا لڪاوي ٿي، تون پڇا ڪرينس ته آهي ڪير، توکي خبر پوء پوندي. هن ڪجهه به نه ٻڌايس. هن چيس، چڱو ٺيڪ آ، هاڻي گل منير اچي، مان گل منير کان پڇا ڪندس. ادا رات ٿي، گل منير ڪم ڪار ڪندو هو، تمام محنتي هو، بادشاهي سڪون سان هلائيندو هو، هر ماڻهوء جي عزت ڪندو هو، هر ماڻهو غريب غربي سان ملندو هو، ادب سان، مون سان به سٺو واسطو هوس. ها ها، اها مذاق به نه اٿئي، وڏو واسطو هوس مون سان. پر اسان وري جوڻ جي پاسي هيڏي هليا آياسين نه آدم جي ٻنڊي، دوستي ختم ٿي وئي گل منير سان. ها ها ها، ٻڌي نه ڀاء. ٽيڪو هج. ادا رات ٿي، هن کي هاڻي چئي وئي ڌوتڙي انتظار ۾ ويٺي ته گل منير اچي ته گل منير کان پڇا ڪيان ته تون آهين ڪير؟ ائين ڪندي ڪندي جنهن مهل گل منير ٿوري دير ٿيس ته آيو ۽ گل منير تي جنهن مهل نظر پيس ته هن کان سڀ ڳالهه وسري وئي. گل منير کان لفظ به نه پڇي سگهي، هن جي محبت ۾ ڪهچريء ۾ پنهنجي ۾ ويهي وئي. ڏينهن ٿي ويو. آخر نيٺ ائين ڪري ڪانه پڇا ڪيائين. صبح ٿيو، وري ڌوتڙي آيس. ڌوتڙيء به چيس، ڏي حال احوال ڀلا، پڇا ڪيسين ڪير آ؟ چئي، ڪونه پڇا ڪئيمانس، آيو ننڊ وٺي وئي. اڄ ڇا به ٿي پئي پڇا ڪنديمانس. وري گل منير هليو ويو. پنهنجو رات جو دير آيو. هيء ويٺي. آيو گل منير تي نظر پيس. هن کان وري اهائي ڌيان لهي ويو. ڏاڍي هن سان ڪچهريون ڪيائين. ڏاڍو پنهنجون ڪچهريون ڪري پنهنجي محبت ۾ ويهي وئي. صبح ٿيو. وري هن کي. ته صبح ٿيو هي هليو ويو پنهنجي ڪم ڪار تي مثال پنهنجي بادشاهي جي حساب سان هي وري سائين هيڏانهن ڌوتڙي آئي ڌوتڙي پڇا ڪيس ڏي حوال ڀلا پڇا ڪيسين ڌوتيء کي چيائين ته نه اڄ به مان ڪونه پڇا ڪئي مانس مون کان وسري وئي منهنجو ايڏي محبت اٿس مان ان کي ڏسان ٿي ته اها ڳالهه ئي مون کان وسري ٿي وڃي پر هاڻي اڄ اچي ڇا به ٿي پوي مان ڪهڙي حالت ۾ به اڄ پڇا ڪنديمانس ئي ڪنديمانس هن جو به رت بگڙي ويو روز روز ٿي اهي ڳالهيون ڪري اهي ڀلا پڇانس ته سائين آهي ڪير ظاهر ڳالهه آهي ڀائي توکي جو ڪير روز روز چوي ته تون پڇندين نه چوندين جاچ لهان نه لازمي آهي ڪير آهي ڪير آخر هن پڪو پهه ڪري ڇڏيو هن چيو ٻيلي ائين نه پڇي سگهنديمانس پاڻ کي اڄ عذاب ڏيان ايذاء ڏيان ان جي محبت ۾ مان ان کان اهڙي ڳالهه پڇي نه سگهندم پر اڄ پنهنجو پاڻ کي وڍيان ٿي وڍي پنهنجي هٿن ۾ آڱرين ۾ مرچ ٿي وجهان جيئن مرچن جو عذاب ٿيندو ۽ اوترو مون کي مطلب ته هن کان پڇا ڪري سگهندم جڏهن مون کي عذاب گهڙي گهڙي ٿيندو ته هن کان پوء ياد پوندي ڳالهه نه ته هن جي محبت ۾ مون کي ڳالهه ئي ياد نٿي پئي. هن جي تمام محبت گهڻي هيس. ان طرح جنهن مهل ٽيم ٿيڻ وارو ٿيو، سج لٿو، اوندهه اهڙي ٿي، هن چاقو کنيو اچي پنهنجي هٿن کي چير ڏنائين، چير ڏئي، هٿن پنهنجن ۾ مرچ وجهي، ويهي رهي. ٿورو ٽيم گذريو، گل منير به آيو. گل منير جو اڃا هڪڙو دروازي جي اندرئون پير هجي، ٻيو ٻاهرئون پير هجي. هڪل ڏئي پڇا ڪيس، ڏي احوال گل منير ڪير آن؟ ذات جو گل منير ڪير آن؟ هن چيس، اڙي هير، اهو ڇا ٿي پڇين، ائين ڇو ٿي چوين؟ چئي، نه گل منير، نه ڳالهائڻ آ، نه ٻولائڻ آ، جيسيتائين مون کي ذات نه ڏسيندين، توسان کائڻ پيئڻ ناهي. گل منير هن کي منٿيون ڪيون، ايلاز ڪيا، ٻيلي اڙي انهيء ڳالهه کي ڇڏ، انهيء ڳالهه تون لهي وڃ. آخر نيٺ زال ضد ڪيس، نه مون کي ذات ٻڌاء. چي هاڻي ڳالهه ٻڌ، ضد تو نٿي لهين، هاڻي صبح ٿئي، ميٽ ملائجانء، فلاڻي شاخ تي هلنداسين، توکي اتي هلي مان پنهنجي ذات ڏسيندم ته مان ذات جو ڪير آهيان. چيائين ٺيڪ آ. رات تي ڏاڍيون ڪچهريون ڪين، ڪچهريون ڪري صبح ٿيو، هن اٿندي ئي ميٽ ملايو، ميٽ ملرائي کنيائين، کڻي ۽ چيائين هاڻي اٿي مون کي هلي ذات ٻڌاء گل منير. ڏاڍيون وري به زال کي منٿيون ڪيائين اڙي ٻيلي ائين نه ڪر، مون کان ذات ٻيلي نه پڇ پوء ڏاڍا ڏک ڏسندينء. چيائين نه مان ڀلي ڏک ڏسان پر مون کي ذات ڏس. وري به زال سڌو آيا واهه تي، واهه وٽ پهتا، وري به زال کي هير کي منٿيون ڪيائين، هير! ٻيلي ائين نه ڪر، مون کان ذات نه پڇا ڪر. ته به هيء نه مڙي، چي نه گل منير ڪجهه به ٿي پوي مون کي ذات ڏس. هن ڪپڙا لاٿا، ڪپڙا لاهي وري به چيائينس، انگوشو ٻڌئين، انگوشو، لنگي ٻڌئين، لنگي ٻڌي وري به زال کي چيائين، زال ڳالهه ٻڌ، مون کان ذات نه پڇ، هير ڏک ڏاڍا ڏسندينء. چي نه مان ڀلي ڏک ڏسان پر مون کي ذات ڏس. آخر هن لنگي ٻڌي جنهن مهل لٿو پاڻيء ۾، پاڻيء ۾ لهي گوڏن جيترو پاڻي آيس، وري به چيائينس، هير ٻيلي مون کان ذات نه پڇ، ڏک ڏاڍا ڏسندينء. چي نه گل بادشاهه ڪجهه به ٿي پوي مون کي ذات ڏس، ڀلي مان ڏک ڏسان. آخر نيٺ هن تي پاڻي آيس ڳچيء تي، ڳچيء تي پاڻي آيس، وري به چيائينس، ٻيلي هير آخري دفعو ٿو چوانء هاڻي مون کان ذات نه پڇ، ڏاڍا ڏک ڏسندينء. ته به هيء نه مڙي، چيائينس، نه گل منير ڪجهه به ٿي پوي مون کي ذات ڏس. هن ٺڪاء ٽٻي ڪڍرائي، ٽٻي ڪڍرائي وڃي پرئين ڪپر تي نانگ ٿي ساڳو ئي چڙهيو. هن تي ڦڻ کنيو، هن کي باهه باهه ڪندو ويندو رهيو. هن پويان ڏاڍا سڏ ڪيا، گل منير، گل منير، موٽي آ، موٽي آ. پر هاڻي واهه هو وچ ۾، هوء هوڏي نه پڄي سگهي. گل منير نانگ بڻيو، پنهنجي زندگيء ۾ هليو ويو. هاڻي ڇڏ گل منير کي ته گل منير ته نانگ ٿي ويو. هاڻي وٺ هير کي ته هير ڪاڏي وئي؟ هير سوچيو هاڻي جڏهن گل منير زندگيء ۾ هليو ويو ته زندگي ڪهڙي ڪم جي، گل منير جيسيتائين نه ڳولهيندس اوسيتائين بادشاهيء ڏي به لوڻو نه هڻندس. ڏاڍا اتي گل منير وارا ڪپڙا پائي ٽپ ٽائپ ٿي گل منير ۽ هن ۾ هڪڙي ٽڪي جو به فرق نه هوندو هو، صرف فرق اهو هوندو هو ته هو مرد هوندو هو هيء مائي هوندي، هوء ماياڻا ڪپڙا پائيندي هو مرداڻا ڪپڙا پائيندو صرف فرق اهو هوندو هو ٻيو ٽڪي جو فرق نه هو. هو شهپر ڪوڙيندو هو. سڃاڻيانس ٿوڪي جو دوست هو. هو ٿوڪوء جي مون کي سموري خبر هئي. شهپر ڪوڙيندو هو، انهيء جي ڪري فرق نه هو نه بابا. گل منير جا اتئين لٽا پائي، پنهنجا ڪپڙا لاهي، گل منير جا لٽا پائي، دنيا کوجنيون ڀري، ماڻهو وٺي، پنهنجو وڏي ملڪيت کڻي، دولت کڻي، گل منير جي ڳولا تي نڪري پئي. جيئن ڳوٺ ۾ ايندي، اتي گل منير جون مطلب ڳالهيون کڻائيندي، جيڪو ڳالهه کڻي ٻڌائيندو، انهي کي سئو رپيا انعام ڏيندي. پوء ان ڳالهيون ڪندي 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 ملڪن ۾ جنهن ۾ نڪري آئي، اچي ان ملڪ ۾ تنهنجي منهنجي ملڪ ۾ جاڏي تاڏي اها ڳالهه پکوڙجي وئي، بابا هڪڙي ملڪ جو بادشاهه آيو آهي، اهو ڳالهيون ٿو کڻائي، سئو رپيا انعام ٿو ڏي ڳالهه جو. ڪي اهي چاڙها ايندا ها، ڳالهيون اچي کڻندا ها، ڪوڙي سچي انهي مهل ئي ٺيڪو ڪڍرائي سئو رپيا ڪمايون بادشاهه کان، ماڻهن روزي ٺاهي ڏني. جهيڙو لڳو پيو هوندو، نمبرن تي ويٺا هوندا، ڳالهين جا ٽڙڪا پيا پوندا، هر ڪو نمبر تي ڳالهيون ڪندو، جيڪو ڳالهه ڪندو، ڪوڙي کڻي ته به ان کي سئو رپيا انعام ڏيندو، سچي ڳالهه کڻي ته به سئو رپيا ان جو حق هو. ڏاڍيون ڳالهيون کڻائيندي، تنهنجي منهنجي ڪن پوندو ئي ڏاڍيون ڳالهيون کڻائيندو، هاڻي هير نالو نٿا رکونس، هاڻي ان جو گل بادشاهه نالو رکون، جڏهن گل بادشاهه ٿي آيو آ ته نه هير ئي ته نالو رکونس، هير صحيح اٿس. هئي ته پاڻ هير پر سڏرائي گل بادشاهه پئي. ادا گل بادشاهه جي نالي سان ادا گل بادشاهه اها وڏيون ڳالهيون ٿو کڻائي. ڏاڍا ماڻهو شهپرن کي تيل هنيون سڄو ڏينهن هن جي بنگلي ۾ ويٺا ڪوڙيون ٻه ڳالهيون ڪيون. بادشاهه هن کان گل بادشاهه کان منير کان سئو رپيا ورتيون. شهپرن کي تيل هنيون ڏاڍو هنيون ۽ هوٽلن تي وڃي چانهيون پيئندا ها. ڏاڍا ماڻهو اچي هوٽلن تي ويهن پيا. ماڻهن کي هار سينگار لڳا پيا هجن. مان اچي هڪڙي دوست کي پاسو ڏنو، ڏي حال احوال دوست منهنجا. ڏاڍا هار سينگار لڳا پيا اٿئي، خير ته آهي؟ ڪاڏانهن آندي پئسو ڀيڻا؟ چي يار واڙيا، هتڙي گل منير نالي هڪڙو ام بادشاهه آيو آهي، جيڪو ڳالهه کڻي ٿو ٻڌائي، سئو رپيا انعام ٿو ڏي. مان جو ڳالهه ٻڌي منهنجا ڪن کليا، مان چيو ويهه ته مان اچان ٿو. مون وٽ به کوڙ ڳالهيون هيون، سڌو وڃي نڪتومانس. ڏاڍو هٿ هڻي شهپرن کي، مان به چالاڪ هوس، هڪڙن کي اڳتي پوئتي ڪري وڃي وڃي اڳيان وڃي ڳالهه ٻڌائيمانس. ڏاڍي هڪڙي ڳالهه ٻڌائي سئو رپيا وٺي اچي گهر اچي نڪتو. مون ته ڀاء اسان اڱرن جو سرمو گهوٽي وجهندا هئاسين اکين ۾ پوء ته ڀاء ڪجل وٺي آيس پونڊر وٺي آيس ڪريمون ڏاڍو هنيون پاڻ کي ٺٺو ڪيون پيو وتان. منهنجي به ڏاڍي روزي ٿي پئي جيڪر هزار 15 سئو مان به ڪٽيو. اسان ڏاڍيون ڳالهيون کڻي هر ڪو ٻڌائي پيو. ادا هاڻي اسان ته پنهنجي زندگي ڊٽ ڪي گذاري سين هاڻي اسان کي ڇڏ هاڻي وٺ ته هاڻي يا تنهنجي منهنجي ٻئي هنڌ به ڪن ڳالهه هلي ٿي يا نه ٿي هلي. هاڻي ياد آ، وٺ انهن کي هڪڙو ڪراڙي هوندي، گهر کي ٻوهاري ڏيندي اچي صبح جي ٽيم ۾، ڏسي ڇا ته ڪراڙو کنگهارا کنگهي کنگهي ويچارو ڪراڙو ماڻهو ته کنگهندو نه. هن جي زال جو ٻوهاري ڏيندي اچي، چيس ڀيڻا ههڙا تهڙا ڀيڻا نڀاڳا ڪراڙا، اتي کنگهين ٿو پيو. ڀيڻا جيڪو سو گل منير ڏي وڃي ڳالهه کڻي، جيڪو سو سو رپيا ڪمائجي. ڪراڙو چيس، او اڙي، مون ۾ هاڻي دم ڪو نه رهيو اٿئي، ڪهڙي وڃي ڪهاڻي کڻي اتي ٻڌائيندم. پڄي به ڪونه سگهندم، مون کي ڏند به ڪونهن، مون کي ڇڏ ڀيڻا، مان ڪهڙي ڳالهه وڃي کڻندس. ڪراڙو ماڻهو ڪراڙو کنگهندو، کنگهارائي هڻندو، ٻيو ڇا ڪندو. ڏاڍو هن کي مائيء دٻ ڏني، ڀيڻا وڃ جيڪو سو گل منير سان ڳالهه ڪندين، سو رپيا ڪمائيندين. ڪراڙي اهو ڏينهن گذاريو. ورائي ٻيو ڏينهن ٿيو. وري به ڪراڙي کي چيائين، ڀيڻا نڀاڳا، صبح جو ٻوهاري ساڳي مائي ڏيندي آئي. ماين جي خبر اٿو بابا ٽيڪن جي شل نه ڪا ڪراڙي ٽيڪو ڪري وري ٻوهاري ڏيندي اچي. ڪراڙي جي کنگهارن کان پڳي. ڀيڻا سڄي ڪنڊ کنگهارن سان ڀري ڇڏي اٿئي. وڃي وڃي گل منير کي ڪا ڳالهه کڻي ٻڌائين، جيڪو سو سو رپيا ڪمائجين. ورائي به ٻيو ڏينهن ٿيو، وري به ڪراڙي سان ساڳو ئي اشر ٻوهاري ڏيندي آئي. چيائينس، ڀيڻا ڪراڙا، جيڪڏهن وڃين جيڪو سو ڀيڻا سو رپيا وڃي ڪمائجين. گل منير سان ڳالهه ڪرين، هتي کنگهارن سان کنگهي کنگهي ڀيڻا سڄي ڪنڊ ڀري ڇڏي اٿئي. هن زال کي روز چوندو هو، زال مون کي ڳالهه کڻڻ ئي ڏانهن ڪانه ايندي آهي، نڀاڳي ڳالهه ڪهڙي کڻانس وڃي. هن چيس، هاڻي تون وڃ، ڪا نه ڪا وڃي مڙئي ڪوڙي ڳالهه ڪريس، هو ته پئسا چريو آ ڏئي ٿو نه، تون وڃ. بس ڪا نه ڪا ڳالهه ڪجانس وڃي. ڪوڙي ئي ڳالهه ڪجانس، سمجهين ٿو نه ڀاء؟ زال تي بگڙي ويو. زال چيس، ڳالهه ٻڌ، جيڪو طعني سان نه موئو سو ترار سان نه مرندو. تون مون کي روز طعنا ٿي هڻين. مان وڃان ٿو، مون کي ڳالهه ايندي ته ناهي، پر پوء وڃي ڪا نه ڪا ڳالهه کڻندومانس. ڪراڙو چيو، ٻيلي، جيڪو طعني سان نه مرندو سو ترار سان ڪونه مرندو. هاڻي ڪراڙو چاڙهو گهران ٿو نڪتو پر هاڻي ڪراڙو سوچ ۾ پئجي ويو ته هاڻي مان گل منير کي ڳالهه ڪهڙي ٻڌايان، ڇا ڪيان؟ ڪراڙو هلندو به اچي پيو، هلندو به اچي پيو، ڪراڙو وري ڪٿي ويهي رهي، وري بيهي رهي، وري هلي، وري بيهي، وري هلي، هلندي هلندي آخر اهڙي جبل ۾ اچي پهتو، جتي هن کي راهه سج لهي ويو. جبل نه کٽو، سج لهي ويو. ڏسائين آهو ٻيلي هڪڙو وڏو وڻ آ. انهيء وڻ تي سوچيائين ٻيلي انهيء وڻ تي چڙهان، سڄو ملڪ بلائون نڪري پيون، نانگن ڪي سور نڪري پيا، پر وڏي جبل ۾ بلا هجي. هن تڪڙ پڪڙ ۾ چيو، هاڻي ٻيلي وڻ تي چڙهان، هيڏي جو جبل ۾ بلا آهي، هن مهل اڃا سج بيٺو آ، سج لهندو ته سڄو ملڪ ارٿ ٿي ويندو. هي ته تڪڙ پڪڙ ۾ وڃي وڻ هجي وڏو، انهيء وڻ تي چڙهي پيو. چڙهي مٿي بسم الله ڪري کوليائين ماني، ماني کولي ماني کائڻ ويٺو. ٿورو ٽيم گذريو ته وري ماني کاڌائين، ماني کائي ٿانو ٻڌيائين، ٿانو ٻڌي پيو ته اوچتو وڻ اڏامڻ لڳو. هي ڇا بڻا کڻي ڪراڙي وڻ ۾ ڀاڪر هنيو، چپڙي ڪري ويهي رهيو. وڻ اڏامندو اڏامندو ڪيئن اچي هڪڙي واهه تي لٿو، واهه تي لهي هڪڙو وڻ منجهان همراهه نڪتو، تڏا وڇايائين، تڏا وڇائي ڏاڍو ٿورو ٽيم گذريو ته اچي لٿا ديو پريون، ڏاڍو راڳ روپ ٿيو، ديون پرين جو پويون اسراٽ ٿيو، ديو پريون اڏاميا هليا ويا، وڻ وري اڏاميو، وري اچي ساڳي جڳهه تي لٿو. فقير وڻ تئون ڪراڙو وڻ تئون صبح ٿيو، جنهن مهل هر شيء بلائون بلائون ٽري ويون، ڏينهن صفا ٿيو، فقير وڻ نه ته وري ڪراڙو وڻ تئون لهي، ٺڪاء وڻ کي لت ڪڍرائين، چيائين ڀيڻا سڙي گهٽ ماريو هئي، اڄ مان بچيو آهيان، وري تو اتي نه چڙهندس. ائين چئي فقير ڪراڙو روانو ٿي پيو. فقير نه پر ڪراڙو روانو ٿي پيو. ڪراڙو سوچيندو اچي پيو يار ڪهڙي ڳالهه کڻان، ڪهڙي ڳالهه کڻان، سوچيندو اچي پيو ڇا چوان هلي ڪيئن ڳالهه کڻان ائين ڪندي ڪندي اچي ويجهو پهتو. ڪراڙو اچي وڃي جنهن مهل ويجهو پهتو ٿورڙو اڳتي هليو جنهن مهل ويجهو وڃي ٿيو اچي پڌ آ ڪيائين ته هاڻي ٿورو پنڌ اٿئي ٻه ٽي ميل پنڌ اٿئي ويجهو ٿيو اچي مثال ٻه ٽي ميل ويجهو پنڌ آ نه. هڪڙي هنڌ رات رهيو اچي چيائين يار مان هاڻ وڃان ٿو پيو ڳالهه کڻان هاڻي سمجهه ۾ نٿي اچي ڳالهه کڻان ڪهڙي رات اتي سوچي سوچي ويندي ويندي صبح ٿيو چيائين ڳالهه کڻانس ڪهڙي ڳالهه کڻانس ته وڻ واري کڻانس نه جيڪو وڻ رات اڏاميو سچي ڳالهه ڪري ٻڌايانس پوء جي سئو ڏنئي ته به ٺيڪ آ جي نه ڏنئي ته ڀلا گهر موٽيو ٿو اچان. اهو دل ۾ خيال ڪري اچي وک شوهي شوهي ۽ هونء وک گهٽ پيو هڻي، پوء شوهي وک هنئي سڌو اچي بادشاهه وٽ نڪتو. ڇا ڏسي خلق ائين آ، ائين آ، ائين آ جو جنهن جو اندازو ئي ناهي. سڄو اندر حال حال ڀريو پيو آهي پر در کان ٻاهران به ماڻهو بيٺا آهن. ڪراڙي جو هاڻي پاسو وٺان ملي وڃان. ٿڙندو ٿڙندو ڪراڙو آيو. اچي هڪڙن کان ٽپيو چيائين ڪاڏي ڀڳو ٿو وڃين چيائين ڳالهه کڻندو ٿو وڃين کنيس جو کنڀينس ته وڃي ٻاهر ڦٽي ڪري آيس وري ڪراڙي چيو هاڻي ٽارو ڪري ٽپان نه ادا هي ٽارو ڪيون اچي پيو منهنجي آڏو اچي ڪراڙو ٽپيو پڇيومانس ٻانهن ۾ هٿ وڌومانس ڪاڏي چاچو چي مان ڳالهه کڻندومانس ڀائي پوئتي پوئتي هٽي بيهه ادا منهنجا به ٻه شارڪا بيٺا. چيو مان اڙي کنڀي ڪراڙي کي وڃي ڦري ڪري چيو منهنجي جو جهاڙڪن کنيس ته در کان به ٻاهر ڇڏي آيس وڃي. ادا ڪراڙو اچي پيو وري ٿڙندو ٿڙندو وري پنهنجي مور وٽ پيو.